صاف ظاہریں کہ ہمے پاکستان ءِ شناسی کارڈ و پاسپورٹانی مالک انت۔ اور پدا جنین آدمانی گروپے، جنین آدم مطلب اشیں کہ آنی توکا اکثریت تے، کماشیں پیریں زال، یا کہ مئے گوہارک و چککاں، ظاہریں کہ مئے بلوچاں، مئے وتی مطلب اشیں کہ مات و گوار۔ تو آنی جائزیں حق کہ آ لوٹاں کہ ما رواں اسلام آباد ءَ وتی گپا ہائی لائٹ کناں یا وتی گپا دنیا دیما ایر کناں، آنا بالکل اجازت بہ بی۔ یعنی حق انت بنیادی۔ اے مطلب اشیں کہ قانونی طور پر بھی قانون آنا اے چیزا چی داشت کت نہ کن۔ نو اے زمستان و اے سردی اور اے مطلب اشیں کہ موسما یکیا مسافراں، تئی مہماناں، ہرچ لحاظ اگر تو بچارے، مطلب اشیں کہ تو آنی عزت بکن، احترام بکن، نہ کہ اے بلائیں آپ، اے زمستان و سردی تو آنی سرا چالو کنے، نہ کہ آنی سرا تو اے وڑ یعنی کہ آنا گرفتار کنے، یا آنی آستونکاں انچی چکا تک درتا، یا کہ آنا ٹپی کتا، زخمی کتا، گونڈو بیچارہ چا ترسا چی پریشان انت۔ زاناں چی مطلب اشیں کہ ڈنی ملک ءِ مردم آتکگاں ادا؟ اے زاناں چی افریقہ ءِ مردم آتکگاں؟ یا دگہ دیار و دگہ ملک و دگہ علاقہ ءِ غیر مردم آتکگاں؟ اے تئی علاقہ ءِ مردم انت، تئی ملک ءِ مردم انت۔ ہما بلوچستان ءِ مردم انت کہ آئی ساحل و وسائلانی سرا تئی مکمل طور پر دسترس انت۔ تو اے بہرحال کہ ہمینچو مذمت کنگ بہ بی، گپے کم انت۔ ہر مردم یار کہ سینہ توکا دل ایمان، سل ایمان نہیں، آئی چیزا افسوس وارت، آئی چیزے سرا لازم بش بش وارت، آ لازم اے چیزا را پسند نہ کنت۔ ظاہر ہے کہ سجا وتی گاریں بیگواہیں مردمانی جست و پرسا روگا انت کہ مئے مردم پرچا بیگواہ انت، پرچا مسنگ بوگا انت، پرچا آ ماورائے عدالت آ مطلب اشیں کہ آنی گوما کاروائی بوگا انت۔ کجا انت، آخر چی حالت توکا انت، چون انت، اے درست سوالیہ نشان انت۔ پوری دنیا توکا، جنگل توکا بھی وڑی قانون بوت نہ کن کہ اودا وسروت، یعنی کہ اے پیمیں کردار بہ بی یا اے وڑی کار بہ بیت۔ تو بہرحال کہ اے بالکل غلط انت، غلطا را کے غلط نہ گوشیت، ظلما را کے ظلم نہ گوشیت۔ کمو کی وت سوچم بکن، اے درو ہمیں واسطہ کہ تو قانون مطابق آنی سر کاروائی بکن۔ اگر عوام ناجائزی کنتے تو قانون مطابق آرا بگر، قانون مطابق آئی سرا مسئلہ بکن، پیشی بکن، چی کنے، کجام تی طریقہ کار انت۔ لیکن ناجائزی کنگ غلط انت، ناجائزی ظلم کنے گڑا غلط انت۔ نو ظاہر ہے کہ مخلوق وتی مردمانی جستا کاں تو نو آرے زمستان آپ پر ریچے۔ اے زمستان ءَ تو آنا زخمی کنے، اے زمستان ءَ تو آنی گما بد اخلاقی ءَ پیش کائے، آنی گما ترندی ءَ پیش کائے۔ چدو ساری دگہ پارٹیز نہ نیتکگاں اسلام آباد ءَ، چدو ساری دگہ پارٹیاں پریس کانفرنس نہ کتا، چدو ساری دگراں زانا نیتکا اسلام آباد لگت نہ داتا، زانا اے تفریح واسطہ اتکگاں اے زمستان ءَ، اے چکرگ واسطہ اتکگاں کہ شاں اسلام آباد نہ دیستا، اے وتی مسئلہ حل ءَ پیدا کن کہ بھئی پرچہ مئے واسطہ مئے گما اے وڑ بوگا انت۔ پرچہ مئے نسل کشی بوگا ایں؟ پرچہ ما گار بوگا ایں؟ پرچہ ما لاپتہ ایں؟ پرچہ آخر مئے گما اے بوگا ایں؟ تو من بار بار یکیں گپا پمیشا جنگا ہوں کہ من زانی فتنہ پروریں مردم گپ کٹینگ کننت۔ فتنہ پرورا چی اللہ پناہ، بگوشت اللہ پناہ۔ منی سرا جو انو کیس مارو عدالت پیش کنگا، حالانکہ گپ ما شریں جتگا، بلے فتنہ پرورا وتی کار کت۔ فتنہ پروراں چی اللہ پناہ۔ تو من گوں حکومت ءَ دست بندی کہ مئے گپ چلی یا نہ چلی، بلے انشاءاللہ عند اللہ مارا اجر ملیت۔ حکومت ءَ چہ مئے دست بندی، خدا را نو ای پالیسی ءَ ختم کن۔ یہ ہما مشرف تحت سرا نشت پالیسی شروع بوت۔ مشرف یہ آہگا چی پالیسی شروع بوت۔ مشرف گوں امریکہ تعلقات داشت، افغانستان سر حملہ واسطہ تیار بوت، وتی ملک ایئر بیس درا داتا، وتی ملکا چہ حملہ اجازت دا، ہمائی کہ ای مصیبت شروع بوت۔ وت بیمار بوت، گوشی لکھاں مردماں یک مردم یاری بیماری گیت، وت مرت و انچو بیگواہیں شی جنازہ یا شی بیگواہیں قبری بو، بلے دنیا آج تک ہمشی سوتکگیں آسے توکا سوچگا انت۔ ہمشی روک کتگیں آسے توکا سوچگا انت۔ نو مشرف مرتا شتا، نو آئی پالیسی ختم کنت۔ آئی مرگ گوما، کنڈ بوگ گوما، قبر بوگ گوما، آئی پالیسیاں بھی قبر کنت، کنڈش کنت۔ آئی پالیسیاں بھی پاتیا بوانت۔ خدا را وتی قوم گوما محبت بکنت، وتی عوام گوما محبت بکنت، وتی پبلک ء گوں محبت بکنت کہ حکومت پبلک ء طاقت ء چی حکومت بیت۔ وقتی کہ پبلک ترا چی راضی نہیں، چون تئی حکومتی ء را لذت بی یا مزہ بی؟ تئی حکومتی کجام برابر بیت؟ تئی حکومتی کجام وشی و تماشا بی؟ وقتی کہ عوام ترا چی ناراض انت، ہر رو بچار ہڑتال، ہر رو بچار دھرنا، بازار بنداں۔ یک روچے فروٹ والے گوشگا کہ واجہ منا 4 لکھ کے نقصان بوتا۔